شكرا يا ربي شكرا هديت قلبي. waxaan rabaa inaan u soo galo sheekh sheekh Noor warkiisa nisba miaawiya markii loo fiiriyo islaamka wahaabiya halka ma dhama hadii ay ka badan yihiin hal 1.5 ma dhama markii muslimiinta loo fiiriyo boqolkii 88 iyo dhibic wax la jira waa inta kale muslimiina waa maxaa yeelay muslimku faraq baa leeyahay haddaba sida aad maqlayseen shiica jirta murji'a qadariya rawaafid waxba adduunka mu'tazila waxba ka baaqi ah أهل السنة مركا شريحة أقول وين إسلام كما تشوايا وأنا الأشاعرة والما تريدية يا أهل السنة مركا اللي راد وهابي فكر كان عريري محمد بن عبد الوهاب الله قدم بيو القرآن كي الواف دوبيو السنة اللي الواف دوبيو يعني أنا لكو قال يسين أيو بقول كي هل بقول كي هل ينص كما بدنا كسو قادنا بقول كي اللي بيها مركا شيخ نور يرجي سو واحد روا مركا إن أديك إذا لحظه sagaashan iyo 800 waxaad ka dhigteen gaalo aniga hadda waa xiwaar baan kugu la jiraa adiga ajalkaaga waxaad ku bilaawday in aniga ugu tuhumaysanaysid gaalnimo waxaas marka ilaahay qadarkiisa ku dareersaday in dadna u taagnaadaan shirkiga iyo bidcada dadna u taagnaadaan tawxiidka iyo sunnada waxaad maqlaysaan inuu leeyahay anna waxaan u taaganahay islaamkii wadaadkan iyo raggiisuna waxay u taagan yihiin shirkiga keligiis ma aha axmayara markuu aniga ila hadlayo wuxuu ugu tuhumaystay asaguna gaalnimo dhihin waxaana waxaa keenayo shirkiga loo nusreynayo ayaa wuxuu dhalina ama uu keenayaa dhacdhaca intaas la-eg ilaahan ka magan galnay waxyaabahaasna waad arkaysaan isku hal mashrabay ka soo baxeen inay ayaguna naxnu abnaaullaahi wa axibaahu yidhaahdaan oo sida yahuudiyo kale camal keligood inay islaam yihiin ay iska dhigaan inta kalena ay gaalo ka dhigaan horta arrintaasaan ku haysanaa nimankan kabacdi maxaad u gaalaysii weysay shiicada ayaan ka sheekay doonaa marka hore aan ka hadlo inay keligood islaam yihiin ninka inta kaleetana ay gaalo u yaqaanaan xaqiiqada rasmiga ay qarinayaan nimankani waa saas keligoodna inay islaam yihiin inta kalena ay qarinayaan ninka la yiraahdo maxamed ibnu ibraahim aala sheikh mufti diyaari sacuudiya saabiqan oo caqiidada raggan ay akhriyaan ninkii u sharxay ah waxa uu waxa uu iska leeyahay fataawidiisii iyo rasaailkiisii kitaab lagu jamciyey ayuu wuxuu ku leeyahay juska koowaad safxada 62 islaamka maanta jira wuxuu yiri waa islaam islaamul ismiya la yiraahdo markii yahuud yahuud la yiraahdo oo nasaarada nasaara la yiraahdo ayaa iyagana muslimiin la dhahaa magaca bisay ka yihiin wax aaminsan islaamkaas oo aan anaga ahayn ma jirtuu leeyahy inta kale magacii islaam ka yihiin haddaad aragto kulahaa marka qof la yimid wax burinaya islaamka waxa ka buray waa islaam oo ah islaamul ismi ayaa ka buray laakiin wuxuu leeyahay ma aaminsana islaamka wastaxallu shirka wasamawhu bigayri ismihi kulaha shirkigii bay xalisheen waxayna ku magacaabeen magacii shirkiga magacaan ahayn oo waxay yidhaahdeen kulaha magacii shirkiga waxay ku magacaabeen tawassul iyo istishfaac laakiin wuxuu yiri waa tawassul lmushrikiin kula dhammaan marka muslimiintii o dhan wahaabiyoy inta idinka ahayn inay gaalo ahaadaan siday idinkugu suurogelaysaan la yaabanahay arrintaasi ninka la yidhaahdo ibnulbaaz wuxuu ka sheekeeyey isaguna fataawa la yidhaahdo fataawa cala darbi waxaa la yidhahda fataawa nuurun cala darbi baa la yidhahda nuurun cala darbi wuxuu yidhi labada imaam ee imaam maxamed ibnu cabdilwahaab iyo imaamka la yidhaahdo maxamed ibnu sacuud wuxuu dhan imaamay ka dhiga waa niman aan safiinaha baran yacni weligood 20 safxo ma dhama waxa imaam ninkii la lagugu sheegay uu qoray hal risaalo oo 10 page dhan weli ma qorin labalabo warqadood markaasaa lagu leeyahay waa imaam arasaailu siyaasiya oo dadka uu ku gaalaysiiyo u kala diro madaxda ala aruuriyey markaasaa rasaail maxamed ibnu cabdilwahaab ayagaa sharxay oo qur-aankii ku wareeriyey intii asagu u aaminsanaa waa usoo laaban doonaa maxamed cabdiwahaab inuu imaam ahaa iyo inuusan imaam ahayn waan ka sheekayn doonaa haddii aa la yidhahdo labadaa imaam wuxuu yihi waxay isu kaalmaysteen dacwada fii sabiili dacwati isu kaalmaysteen wa kaana dalika fii caam 58 min alhijra 1008 markii uu ahaa hijradu 1008 markii hijradu ay ahayd ayay ahayd wuri istaageersiga labada imaam ay istaageersadeen markii sheekhu uu ka soo guuray cuyayna ka bacdi oo dirciye ayay isugu yimaadeen halkaas ayaana islaamku ka faafay buuri
اسلام كاسو اسلام كمان تم لكو قصبة الصومالية واسلام كي محمد بن عبد الوهاب هو جامني ودولا مدي سي غزوات لقو مقا عابسيد رسول الله محمد بن صلى الله عليه وسلم ووحا الله وحي مال دعاي حتى الحجرة الشريفة مقالة مدينة لقا دعاي لقو مقا عابي غنيمة لقو مقا عابي اشرافتي مكا جوكتي ايهان تدو دي انطلقاتي غنيمة لقو مقا عابي ام الا مانتنا لقو ديانا يا غنيمة ادمغ لجرتين حمر لحدي هذا اني غنيمة كسعطة مسلم مسلم كدولي ايز غنيمة يسناي ارنت اسمرك هو اسلام اسلام واجره واركانتي سله ومحمد كي سله واحد مودا مرك هذا كور وحا ارك جري نين كانو يري هذا مولدك دينتا كميد ما اهن مرك هذا ولا هذاك لا بلا ما فهمه دينتا كميد ما اهن اولي وا دينتي محمد كيسا محمد بن عبد الوهاب كتمت واي احاديث يا ايات القران لو شيغايا او مفاهيم تودا اي مضامين تودو كل قد عدينيان عدينيان او دخدا كووتان إن صحابه حتى أنا أكل من نبي الله محمد صلى الله عليه وسلم ومن علينا بك إليين كبعد تاريها ما له والبا دين تكمد معهن وادنا دقيستين إن بضنا وكمدا دين تاسي معهن دين تي إسلامك توحيدك أي فافنا يعني معها توحيدك إسلامك وامدك ماشي عن كفافي محوير مركة فانتشر الإسلام هناك ووزيلت القباب التي على القبور وانتشر التوحيد بين الناس وعرفوا حقيقة معنى لا إله إلا الله. دتكم مركع سويح جرتين ويقول لا إله إلا الله معنى هذا. يعني كن بقول كنتن يسديت سنة. أو النبي الله محمد تهجر دي سكسر باللابطه. إسلام كي سو جوج يقول معنى لا إله إلا الله معين. ودكتين تاريخ محمد بن عبد الوهاب قبل الخير الذي من الله به ذي لسعته وورث مطابقين يكون ليس. ثم قامت دولة آل سعود هل كسر دولة دسكسي أماني دولة الرئيس سعود ليرادو. وحول لها الدولة وحي نقطي وانتصر بها أهل التوحيد وصارت علما لأهل التوحيد في كل مكان دولة ما ويؤها نقطي أهل التوحيد أهل التوحيد كمالك كليين إن أهاتان نورو انت كلنا عاد قالي سيسان بقولك سيغاشن إي سيديد إنك بضان المسلمين سي أسورة قليس واقران الله ابن باز وحويري ابن باز وحويري إيمانك وحوري نمن كان ليراهدو أتباعوا هذه الدعوة ومن يدعون إلى توحيد الله من علماء التوحيد من علماء النجد وصغير أنت التوحيد كويرتي علماء النجد إسلامك أنت أسألو إيه وغيره من نجد غير كذا يلقبون بالوهابية الله ويراهور هذا كروحة ترشيغ نورو تيم برئ أولادك هايستاوا قلو فتا معنا إذا كنو فتاين مساء أدينك أسكنو فتاين سؤال سو ابن باز سو مشايخ ذي النماء وعليها وهابية أن اللي يريه ذا أنك أرنا لكم أقعابا فهو لقب معروف شريف ليس بمستنكر ولقب آذو وناكسا ليقانو أن لا إنكرين ولقب أهل التوحيد والإيمان ولقب كأهل التوحيد كأهل إيمان كإسكاليين الله رسعوا ليها أهل التوحيد كاسي من أهل الدعوة إلى الله عز وجل عوري مركل وعوا ليها وأحرنا ونورنا على دربي فتاود لو مغعاب مركه لو وخليه نبي محمد وقتيسي صلى الله عليه واله وصحبه وسلم نينكي نبي راعه وخا لدي جيرو صابي هذا النبي نكلا محمد بن عبد الوهاب وقتيسي ني اسغي لا سماي سومارتي نينكي دعوه راعه توحيدك وخا لا يراها ابو الوهابي مشركين تي هره مركه وخي وري وخي دي جيرين قفكي نبي محمد راعه صابي اي كو مغعاب جيرين مشركين تي هدا جوقتا هو قفكي راعه محمد بن عبد الوهاب وهاب راعه waxay ku magacaabaan buuri wahabi arintaas aad u leeyahay barnaamijka waa idii kaga digaya in islaamka oo dhan aad ka soo qaadaan nigaaliin ina fakarkaas la dhex fadhiidan masaajida umadana aadna u cadeeyeen wax fiican ma aha waxa soo hartay arinta aad aniga ugu tiri gaalaysi nimanka la yiraahdo shiicada waad ogtahay warkaagi ku laaban maayo dadkii way dhageysan karaan u duuban yahay ninkani uu fiicnaa shiicadi uu radiyay لكن كلمة وين بضن وإسلام كيابسة أيوك هذا اللي باتر أديو أنا بحثان يبين إيش يجي هذا شيخ نور ميدو جو كتاب إيه السنة كوا حلل ليس مجرتو إن واحد أنت شيخته ضد كان أنت أدو سورته كبلط أدو أتصا ما يسي أدك بعد كدل رديسو ترى هذا مغليسين نينك عايشة عياه وقال ياكو جو هيستا حتى الشيعة الرافضي الرافضة محاكو إلى هذا أردت أن يكون هناك كتبه هذا كآخر حتى الشيعة أنفسهم
أيا قال يسينا إنك عايشة ستوس أو بريرة بعد أن برأه الله برأها الله تعالى إنك كتاب القرآن كيرا ومحرف سيد مبادئ الشعوب من سنتها قيبك مدا وقال لكن ما هو حكاد الله يسينا إن أنت إضفاس قادنا جيدنا شاتي أس بلاستيك لقنا هذا إيرار نو وقال شيء نو وقال إن هذا نمي أكاد الله يسين عدالة دوي كفكت أرتاس شيخ نورو ما هذا سمين يسنا واتسمين جرتوا بقول كي سديتن هي السجال ومسلمين تكمل الجال وتقنا وأنا كل هذا الجال يتقنا سياح وار كله ولا سين كله ضوا ضا ضوا ضب مو حن كله ولا لا ولا من المسلمين أو سوماليا مثلا نين جال هذا يتقنا يا كله ضوا ضا وراح الله يابله وراح يابله يابك الله يكمل تا مركه هيسكا هاتو هيسكا هاتو لكن أنا أوقف صفته هذا نادك الجال يسي تاسع هرت وح أنا لحن وصليا فتاواها ابن تيمية مجموع الفتاوى لابن تيمية وحكي على ابن تيمية وليه مسلمين تسني جود هي بدع جود وحيسكر عسين على وجوب الإيمان بالله وملائكته وكتبه والرسله واليوم الآخر وشان أركان هذا كم إذا محاكوا إلى أركان تليح هذا إيمانك شان كم إذا يسكر عسين طبعا قدر يدي وقتك أنت كلا ومتفقون على وجوب الصلاة والزكاة والصيام والحج أركان الإسلام كانوا يسكر عسين ومتفقون على أن من أطاع الله ورسوله فإنه يدخل الجنة ويسكر عسين إنك الله الرسول أدعانه جنة قليل ولا يعذب أنا العذابين وعلى أن من لم يؤمن بأن محمدا رسول الله صلى الله عليه وسلم إليه أسأل إن الله صادري إنك أن آمنين أنه قال له يسكر عسين ورسالة رسولك إما قصة يسو قفك يرادة إنه قال له يسكر عسين مسلمين تو سني قودة يبدع عدد شاكو مركا هالكاس مركو كهدلي ابن تيمية وادوغو وحيري فتنازعهم بعد لبصدرك بعد فتنازعهم بعد هذا في بعض أحكام الوعيد أو بعض معاني بعض الأسماء أمر خفيف بالنسبة إلى ما اتفقوا عليه إن مسلم لحمرته ويأركتده كوكال الدوانادان ووحفظوا لما دام أركانتي إسلامك أركانتي إيمانك إسلام من سيهن أهل قبلئيهن أرن كاسو أرن فضو أيور محيري ضدك حق كهري مادني مسلمين تموقف كله وحوايري إن لا أقون صدو وحوري مع أن المخالفين للحق البين من الكتاب والسنة عند هم عند جمهور الأمة جمهور الأمة ضدك سوح أتغنى يوري معروفون بالبدعة مشهود عليهم بالضلالة بدعوا أهل بدعوا رافضوا أهل بدعوا كل قف كستو شيعة أهل بدعة قف كستو النقضاء أهل بدعة لي ماذا أهل بدعة ضلالة لو حكومة لكن وحوري شيخ وحوري يكدق مركب وحوري ليس لهم في الأمة لسان صدق شرفكم لها لسان صدقكم لها إسلام كده حديثة أما أمة الله ولا قبول عام أقبل قد نؤمة أهل بدعة من الله يسكسوا حريستو قفنكم ده يسوري يا واي أهل بدعة كالخوارجي والروافض والقدرية ونحوهم والروافشة هي خوارجته هي قدرية هي وحي لم يدعه إسلام كواكاس كو بدعي حكمي قفكي بدعا نغضة لكن أكو قال لما حكمين شيخ إسلام كيني ابن تيميهيني وحكمها يا إسلام كواحا إسكو وافقين أيا كوين بضن وحا إسكو خلافين نقول لبا أما سدح كلاته أيات كيلي سافتاو ابن تيمي مركي آفير سيد وإذا كان هؤلاء الذين ثبت ضلالهم بالنص والإجماع وخوارجك شكينا أقول خوارجك شكينا لم يكفروا لما قال يسينين مع أمر الله ورسوله بقتالهم أيضو إلهي رسول كيسوا أي أمران إلا ردك على بخوارجته خوارج العصر يجوكت طبعا واقع وتفسير ربهان وإسلامك إن بضن إليه وهابيد وخوارج العصر لكن إمامك خوارجته كان لا يحلق يسجوكت شيخه فكيف بالطوائف المختلفين الذين اشتبه عليهم الحق في مسائل مسائل سوحور غلط فيها من هو أعلم منهم كوارو حور داد اسكاد ليتو ضعيفين ومساكين أو داد أيك علم بدن مسائل يكوغفين أيقون كوغفين سيلا الله رغميا فلا يحل لأحد من هذه الطوائف أن تكفر الأخرى ولا تستحل دمها ومالها وإن كانت فيها بدعة محققة بدعة سوغن بها كو سوغناته مانا لقالي سيكرو مال كودي دي قودنا لما بنا يسكروا لي وعنكو ختمها يا
ابن نكل الى الالباني بقى وحال سؤالي موسوعه الالباني في العقيده جزء سنات شنات صفحه 582 وحال ويديي ما بنانت هاي امام اسحيسا ان ان غاليسينو شيعاده سي جمله انو غاليسنو اما سفرقه خاص او فرقوين شيعاده كميده روافش وكله تعمل ان ان غاليسينو ما اسحيسا ايوا هذا مثال كاس ما بحين لكن فرقه كستو شيعاده كميده كدعيسا وانا اوقت ان شيعاده اني فرقته وحو كجوابي الباني وعوري فاجاب نحن نقول دائما وابدا لا يجوز في شرع الله تبارك وتعالى تكفير طائفه وعلى انه وليد با كما بنانا شرع الهي طائفه الا غاليسيو اما جماعه لا غاليسيو من المسلمين كمد بالجمله سي غود لو غاليسيو ولا يجوز هذا ارنكاسنا ما بنانا ارنكاسنا ما بنانا ذلك ارنك وعلي مركو خوري لان اي طائفه ارنكاس وحو كدعي او كسغناداي طائفه كاستاه وحو وري قد يكون فيهم من لم يستحق اي وجه اليه التكفير لعذر او لاخر وحا لغا هلي كرا ورد ان متيسنن ان لو مغعابو لو ادلاق غالنمداس لو ريدو سدا لوغا هلي كرا دد متيست ان غالنمدا لو ريدو مركا ان انت لا اردنا كل ان دوشا كودا سارنا ما غلات الشيعة الذين يرمون الزنا بالزنا على ام المؤمنين وقال سينينا لو ان لغا هلي شروطي كو دعي ninkii marka noocaas mutaysta lagu ridaya laakiin kulligood eeraanka iiraan ma gaalaysiyo taas ma aha aaymadaadi xataa kugu waafaqsana aaymadaadi xataa islaamkii ahlus sunnadi kale iska dhaafay kugu ma ay waafaqsana sheekhow iska fiiri fudaydka dhaaf culimadaadi waa kaala dardaarmeen fudaydka dhaaf ka tag fudaydka sheekh wuxuu yiri sheekhu falaa yajuzu safiyanu fiiri falaa yajuzu ma banana biwajhin min alwujuhi أن يقال الشيعة مثلا كلهم كفار. ما بنانا وري سي سيالكا كميدو كبنانتا مالو. شيعة رن وقال إن ليراد. قبل بنين كرو وشريعة الإسلام لو هي كرم مالها كلية شيخ هاكي. ما بيسلا سعتي شيخو. كو. أو الزيدية مثلا أما الزيدية قال إن ليراد. أو الخوارج مثلا أو الإباضية أو غير هذه الفرق. كواس وكلاته إن لي رادوا ما بنانا ولي جاي وقال لي رادوا التي كانت قديما أما هو أجرته أما حتى هذا جرته قالوا واي إن لي رادوا ما بنانا وحرام مركا أيضا دردارا إذا نصيحنا برامج كشي عادة إنه ماشان نوغا سوء لماذا وحفظيت كل رادوا أنا أتكتكتو مدمكو قولي يا بني أنا بقال إيتقاناكو أكتاقن مسلمين تردن ومتوصلين مستشفعين بالله مستغيثين ما هي الفيري وحان كهذا لين الجراء نيو اسكتها في جاهل لماذا وحان كهذا لين مسلمين تردن قفك إرادة إلهي سبحانه وتعالى او توصل قفك لاتو أما النبي كشف عدلبا حليا أن جوقنا هذا ارتدان أما ولي كشف عدلبا إنه حقه تاقيه أمسين بقول كي السقاش سديتا هي السقال مسلمين تساسي أمسين أذكى إيه صاحب هذا أنا واحد ربطينا دهان شرك واي مركب بقول كيس سجاشن سديتا إيه سجال مسلمين تكمله الطرق يباسين دبك دبل أقدر ريسان ولال أذكى إيه وليبه وهابية أنت صاحر توحي دي شيء جاية مسلمين تو وحي أباهن يا دين تإسلامكو دتك إن السوق اللي أباهنته إن الوصول دم أباهنته قف إن لقى سعر أم أباهنا قف كمسلم كاي وحقه يقول لي أنا عذر دارته قف كمسلم كاي وحقه يقول لي هدو خلدمه واد خلدمت انا تراديد اده واد خلدمت اده انا خلدمي كرا مشايخني اذا خلدمي كرا ادينكا خلدمي كرا خلد وابو كو تاغان تيم ساعادات وكو تاغان تين ما غرتي لكن واد خلدمتين با ان دهناي واد خلدمت هي هي ايغا بدنين لكن واد غالوودي شرك ان لا دفاع حالته سدا ان لا يراهد مايا او حكرا عليكم اد كدغتان اسلامكي ارنتا صح ماها اسلامك ها لو شقيهو اسلامك ها لا بلاريو اسلامك هلا فافيو اسلامك اسلام سلامه واي اسلامك شعبك مسلمين تا او يعني انت سو مليار سي مرايا راي ابن تيميه محمد ابن عبد الوهاب ما قادي كرو راي غود ما واسع وما نكون كرو واسع وما نكون كرو او ما قال به عالم الى حتى ابن تيميه نفتركيسه
مسلمين فربنا صار ستلعرك والنوكتة إنه ساحب مذهب نهين مسائلك وكو خلافي أفرت مذهب كو خلافي أيها رجع غاركود مركع غاركود يكون راعان ما قرأت مركع ولا الإسلام كوا إسلام لطفي وإسلام جلع وإسلام استجعلين وإسلام تحابب يتألف وحرر أنا كوجا من قبل مقطعي وحها هذان ولا هذان حق إمام الشافعي حول وحام بجعل إنه على لسان غيره كظاهره مسائل ككلام كان لدونا وحي عاد أوسو دواتي حق أوسو دواتي وكما هل علي دونا وحي عاد ولي كوقف سنتهانا وكاسح دونا وحي عاد نوان كوقف سنتهانا وإن لك صح ديارا أناي هل كان كوسو قبن قبيني يا مقدعاس وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.